لماذا ترفض مناظرة الصرخية في آثار الإمام المهدي وإثبات عقيدتك في الإمام المهدي عليه السلام؟ شنو سبب الرفض؟ لا بالعكس. مدلس، المنشور صار له اسبوع. دقيقة، شو القضية صرت؟ كيفك؟ حبيبي ما رفضت، لكن الصرخية لهم إمام موجود، لهم مرجع الصرخي، خليج الصرخي وبخدمته، وسنكشف لكم حقيقته وحقيقتكم كلها ب7 دقائق أكثر ما أريد. إذا صار شيخنا أنت 8، إذا صار 8 أتركه. شيخنا إذا يلا. أنت صاحب شش شش، لا امشي ولي. قسورة حبيبي. يا اخوان ليش؟ شيخنا صار اسبوع عالين والمنشور موجود، لا يصعد يكذب ويسجل، وشيخ حامد هرب من مناظرته، وانت وين؟ العفو شيخنا. ما يصير يا عم، ما يصير يا حبيبي. يعني شيخ حامد زعطوط تحكي لي هذا، خليه يسجل، انا بودي يسجل والله ذا. ما طلب منك شيء. حبيبي. قال لك ليش ما تناظر الصرخية باثبات عقيدتك؟ اسمح، الصرخية عندهم امام، انا اناظر امامهم. شلون؟ اناظر كبيركم ياهو. يا عزيز، انت الشيء، انت ليش خايف من عقيدتك؟ انا ما خايف، لو خايف ما فتحت بث مباشر. المناظرة شنو هي المناظرة؟ المناظرة الصرخي طارح بحوث ينفي بيها الإمام المهدي محمد بن الحسن العسكري، ردوا على هاي البحوث، هي هاي المناظرة. ثبت عقيدتك الآن، أنت وحدك الآن تقدر تحقق المناظرة، تجيب آثار المهدي على مدار 1200 سنة تتحقق المناظرة. أنت ما تقدر تجيب آثار المهدي 1200 سنة، المهدي مخالف للقرآن، مفارق للقرآن، ما عنده آثار، وأنت نفسك قلت المهدي ما عنده آثار، فأنت شنو اللي راح تقوله بالمناظرة؟ قوله الآن، جيب لنا آثار الإمام المهدي، تعتبر المناظرة متحققة، وأبوك الله يرحمه. حبيبي شيخ. هاي عقيدة يا أخي. حامد. تفضل شيخ حامد. حبيبي انت مو انت صاحب الاطروحه، امامك اللي طرحها خليجي يفتح بث وانا افتح له بث، ودقيقه اريد وحده، اريد دقيقه واحده. شيخنا شيخ طالب حوزه وطالب علم وفاهم، المناظره متحققه، بحوث مطروحه وادله واقعيه تنفي امامه المهدي محمد بن الحسن العسكري. ثبت الخلاف، انت تقدر؟ بابا عمو، اذا انت في منهجيه الاتفاق ما تفتهم منهجيه الاتفاق بينه وبين الصرخه، ما جاي تفتهم شو اقول. شنو منهجيه الاتفاق شيخنا؟ انت عاجز عن الاتيان باثار الامام. شو ده، افهمني شويه. هاي ذرائع شيخنا، ذرائع. ها مو انت هسه احنا احترمناه. اثار الامام المهدي. مو احترمناه. ادري فيهم وادري فيش. بعد 100 سنه ما قادر تجيب اثار المهدي. ان شاء الله جحش. تأدب امير، تأدب مع الشيخ حبيبي. احترمناه. تسجل مقطع انت ونعالي، لا والله نعالي احسن منك ومن امامك. شيخ حامد، نفس السؤال اللي سألت الأخ به، ثبت آثار المهدي، أنت كمدعي بأن موجود جيب آثار. الحاويه، الحاويه قبل بالحاويه لما تثبت. هذول منين قاموا يطلعون؟ هذول منين قاموا يطلعون؟ بالحاويه طبعا هاي منهج. والله من يستطيع أن يثبت لي هو مسلم، والله العظيم أقر له وأصير وياه الآن، أصير وياه. أنا راح أثبت لك أني مسلم، أنا راح أثبت لك أني مسلم. تفضل، اثبت لي أنك مسلم، جزء كتاب وجزء صفحة، تفضل. نعم. اثبت لي حديث عن النبي أنك مسلم. الإسلام يا محترم لا اثبت لي أنك يثبت الجزء مسلم يا والصفحة حبيبي، والرواية. يا حبيبي تفضل، اعطيني جزء وكتاب صفحة. يثبت بشهادة لا إله إلا الله وأن محمد رسول الله. يا كتاب، يا كتاب أن محمد رسول الله، وين يا كتاب؟ الزكاة. اسمعني، ليش تقاطعني؟ جزء خليني صفحة أثبت يا لك إسلام. حبيبي، يا حبيبي بلا هرطقة، جزء صفحة كتاب، جزء صفحة، اثبت لي أنك مسلم، جزء صفحة كتاب. يلا. الكتاب صعب صعب. الفلاني. دلل. إيه، دلل. تفضل. اعطيني. تفضل. نعم، الاسلام انا اثبت لك اسلام. حبيبي جزء وصفحة قبل، طيب قل لي الكتاب الفلاني حديث فلاني. ليش تفضل. خايفين يا اتباع يا حبيبي والله ما خايف، الطين جزء وصفحة، اثبت للامه انك مو اثار مسلم. مهديك ما والله مو تخليني مسلم اثبت أنت. اسلامي. تفضل تفضل، اثبت اسلامك، كتاب وجزء وصفحه، والله العظيم يمي اثبت امام الناس، والله العظيم انتم مو مسلمين، والله الذي لا اله غيره ماكو سني، ماكو مسلم، ماكو صرخي مسلم، كلكم كفره، قسم بالذي لا اله الا هو، ما بكم واحد يقدر يثبت اسلامه. عمي يا جاهل، الاسلام يثبت بالجزء والصفحه والكتاب. ثواني ثواني ثواني، جايك جايك حبيبي، اهدأ. اهدأ اهدأ. والله اليوم فضيحتكم جلاجل، والله ما حد بيكم يقدر يثبت هو مسلم. انا اثبت للعالم انتم كفره، والله العظيم انتم لا تمتون الى الاسلام بصله. انا راح اثبت اسلامي. قبل كتاب الاسلام المشركين كانوا يثبتون اسلامهم. حبيبي قبل جزء وصفحه، الله يحفظك، قبل كتاب جزء وصفحه. يلا تفضل، كتاب جزء وصفحه، كتاب جزء وصفحه، الله يحفظك يا حبيبي. اهدأ اهدأ، كتاب جزء وصفحه، ثبت لي انك مسلم تؤمن بمحمد بن عبد الله. تقدر تثبت اثار مهديك المنسلخ من ايات الله؟ لا تشرد. اكو مسلم، ثبت لي انك مسلم، تفضل. الاسلام يثبت بالشهادتين وليس بكتاب وجزء وصفحه. هذا ما مشكلة، اقبل شهادة. لا يفهم شيء بالحوزه، فضيحة هذا على الحوزه عمي. اقبل. المشركين كانوا يثبتون اسلامهم. حبيبي سايل حبيبي، والله اقبل يا محمد اللي راح اشهد ان محمد رسول، يا محمد نبي اسلام، محمد والذين امنوا معه اشد. يا محمد، يا هو شنو اسمه يا بالقرآن؟ محمد الذي ما اعرف اسمه، شو اسمه يا حبيبي؟ بس اعطيني اسمه منو؟ محمد بن منو؟ لا تخلينا نتحدث، ليش خايف محمد بن انت؟ ليش خايف؟ خلينا نتحدث. يعطيني بس اسمه، اسم محمد بن منو؟ اي يلا خلي اقول لك محمد ابن منو. انت تريد تتزندق وتنفي نبوة محمد صلى الله عليه وسلم. ابن منو حبيبي؟ محمد ابن منو؟ سيدنا يقول الاسلام يثبت بالشهادتين. هاي سالفة عجايز، مثل شعبي، آية قرآنية، حديث نبوي. منو قال الإسلام يثبت بالشهادتين؟ اي خل اثبت لك اسلامي، هذا كله بسبب. اسمع بابا، اسمع خليني افهمك. انت راح اسمع، بس اسمع. تفضل. انت ما عندك شيء، انت جاي تنفي كتب السنة والشيعة والمسلمين شلع. انت منو قال لك؟ منو قال لك؟ عندك كتاب تستند عليه؟ عندك كتاب؟ أنا أعتمد على الكتب الشيعية، الكافي والاستبصار والتهذيب ومن يعني اثبت آثار إمامك المهدي ولا تهرب. حبيبي يعني الكليني ثقة، تأخذ من عنده ثقة. شهادتين يا فتح للحوزة. الإسلام يعني حبيبي الكليني ثقة، شلون يثبت الإسلام برواية؟ ولكم عمي فضيحة، هاي فضيحة بالحوزة. هذا الحديث وين يثبت بالشهادتين؟ اعطيني هذا الحديث. اعطيني الحديث. اشهد ان لا اله الا الله. اعطيني هذا الحديث وين لقيته؟ هذا الحديث وين؟ بيا كتاب، اعطيني اياه واعطيني تصحيح الحديث. المشركين شلون كانوا يثبتون اسلامهم؟ يجيبون كتاب وجزء، يجون للنبي مباشرة. المشركين شلون يسلمون؟ الكفار شلون يسلمون؟ كانوا مباشرة يجون للنبي حبيبي. عندك كتاب. كانوا يجون للنبي ويقولون اشهد. اي كانوا يجون للنبي. انت الان النبي ما موجود ويانا. على سؤال هاي فضيحة، ماكو اسلام يثبت بكتاب وجزء وصفحه. انتم انفضحتم. جيبوا اثار الامام المهدي. محمد شنو اسمه؟ يقول لك بيمن بصقام وجهه حبيبي. اسلامك تقدر ولا لا؟ تقدر تثبت اسلامك ولا لا؟ يقولون تقدر تثبت اسلامك ولا لا؟ بالبخاري تقدر ولا لا؟ تقدر تثبت اسلامك؟ ما يفيد الصراخ، ما يفيد حبيبي، الصراخ ما يفيد.